عركي نسخة زدليك حتت تراي نزيز تبهالنايو كمي جيركا تتقبرو فلت صقم يلن أياي قسن قنا نزي سبعي تتنققلو أجوخا أياي نزي نعدهالو ناباي تراي قدفو قسن سمع عنده ودبس نركب دو يمسلكا اوي اندعي حجس مويتاتنا ايا تمثل امو سلتن تغيرناخه كمي مالت فقر شركنت قليلنا انت ادناغرنا يومك واح عبيچو كتتصمد دو دليخا اخا من انا كيد حساوي يدلس كيدلس سوق الى ديدا اخ عربلكن وخارو نود افين تلمنا يوخه كلا كابز بئس عصم ديو استباهله ود رغمتي اشمور ديا تخون زلا وريد نغويتاي نسخم دا قربت زبي استخدنا انبسا انديخم ابات حيش بزخونه ناي بارلاما اخيبا ساعتو اخيلو يو هو اخيلو جيتاي امو اتوم زطاقعون زحتونك عدالي خايوم ديخا هو دلواتيوم بق ابل او يراخبنا بعال ز مفلسك امصيومخا قرب دهلهل ابلوم دقاساي تهبو حراي جيتاي سمعسكه ابي وعيلكم ابزي افودكا حدا خنبل صنيحنا حقكم سبع عرفت سينو نسخم كا ጭርማ ተራይኩም حقها ጌታዬ ዶንጊና እተው ጥራይተው حراي امبار እዚ አኼባዚ ነቲ ድሕሪ 20 ደቂቕ ዝጅምር አኼባ ፓርላማ ኢትና ክንዘራረብ የጸዊዕኩም ገለገለኹም ንሽሙ ኢኹም ኣብዝ ምሳና ዘለኹም አበይ ከም ዘሎ ንፈልጢና ብዛዕባ ባሕሪን ወደብን ዝጀመርናዮ ዘመተ ክንቅጽሎ ኢና ንማሕበረሰብ ዓለምን ንደገፍትናን መእመን ይኸውን زبالكم حساب انتهاليكم كسمعكم بتاريخ ناتنا ايو انت إلنا خنأمن نخقلينا مدرى بحري أكلنا ايا نبح حراي أنجيت تزارب أنس كم مهار كلهو كم زت نعكوه بحق عسب ناتنا تخونو له أقبابا له بحالا ايه بخمي عسب بمسارتو أكال إرتراي نبرتن دحر مودق درقون بزي أقبابي أخبانا تنسيلا دحاني تقم زبالكايو مخنياتات تنتنياتات دله اتترخبو ጭብጥ محتتن حراي عدقي تزارب أنس مدرع بحري يخون عسب بجيوغرافي ملكتنا ايو خنبل يحيشي يزبل دحان صبو حسابيو كنفتنا اينا تزاربي امبيت مجمريا ناي مصايت نغرنا كم زبلتو كله نحسبو خسمرلنا ايو اتوم مسصلاات تمخرو خا فليطناكم علنا تطنققوا بلو نلومي ابزي اخلنا سلام كمي توعلو حراي امبار ابزي نايلو مركبنا نزوم زسعبو ارستات كنتنكفينا ماي هيوتيو ماي يحسبيو بزح حزب إثيوبيا استات 130 مليون يو ابز قصل 10 عامتات كأنا 150 مليون كعبيو ኢትዮጵያ ናተይ ትብሎ ባሕርን ተወኒና ዋላ እተን ርእሰ ሓያላን ሃገራትየን በኢትዮጵያ ዝፈርሓ ሓፀይ ሚኒሊክ ዶብ ኢትዮጵያ ቀይሕ ባሕሪዩ ኢሉ ነይሩ ኢትዮጵያ ናይ ጂኦግራፊ እስርቲ ኣይትኸውንን እያ እቶም ባሕሪ ዘለዎም ኣፍደገ ባሕሪ ሃቡና ካባና ኸኣ ካብ ኢትዮጵያ ኤርላይንስ ወይ ካብ ሓፅቢ ኣባይ ብርኪ ይውሰዱ ኢትዮጵያ ቅድሚ 30 ዓመት ወኒናቶ ዝነበረት ባሕሪ ደጊማ ክትውንኖ ዝዓግታ ሓይሊ የለን ኢትዮጵያ እንተ ደልያ ዝዓግታ ሓይሊ የለን حراي امبار ابزز تلعلى ارست حتو زلوو حراي حبي تزارب ما يحسبي الكا صنيحكا انتاي مالتيو ودب يدلينا يخنبل كلنا نواننت ديوس نتطقامنت حراي وخاريا تزاربي ازي ختبلو زصنحكا مس حق كمي يسانه محبرسب عالمن مشارختنانك بخمي يرئيوو حراي انچوا
ምዚ ኣብዚ ሕጂ እዋን ዘሎ ውሽጣዊ ምስ ጎረባብቲ ሃገርና ዘባእሰና ኣርእስቲ ምልዓል ደኣ ኣይጸግምን ተዛረብ ይሓሰማ ባሕሪ ኮነ ወደብ ኣገዳሲ እዩ እንተኾነ ብሰላማዊ ኣገባብ ድዩስ ብሓይልዩ ኣይበረሃለይን ሓራይ እምበኣር ሕቶታትኩም ሰሚዕና ኣለና ቀዳማይ ሚኒስተር ጽቡቕ እምበኣር ዝበዝሕ ሕቶታት እኳ ተመሳሳሊ እዩ ባሕሪ ዘይምህላው ጠንቂ ጥሜት ጠንቂ ድኽነት እዩ ብኸመይ መንገዲ ኣብ ዝብል ከዓ መጀመርያ ብሰላማዊ መንገዲ 130 ሚልዮን ህዝቢ ካብ ባሕሪ 30 ኪሎ ሜትር ርሒዕ ብጥሜት ክመውት ኣይኮነን ብዓቢኡ ከዓ ቀይሕ ባሕሪ ተፈጥሮኣዊ ጸጋና እዩ ድሓር ከዓ ነዚ ሓሳብ እዚ ዝድግፉ ዓበይቲ ሃገራት ብድሕሬና ምህላዎም ከረጋግጸልኩም ይደሊ ኣብዚ ሕጂ እዋን ኢትዮጵያ ኣዝያ ሓያል ሃገር እያ ንሕና ኢትዮጵያውያን ኢና ተዓጺና ከዓ ይንነብርን ኢና ድሓር ከኣስ ንሕና እኮ ብዘይ ምኽንያት ኣይኮንናን ሓይሊ ባሕሪ ኣሰልጢና ንቐይሕ ባሕሪ ከ ካባና ንላዕሊ መን ክሕልዎ ይኽእል ስለዚ በቲ ኾነ በቲ ኣፍ ደገ ባሕሪ ክሕልወና እዩ ሓራይ እምበኣር ኣኼባና ኣብዚ ወዲና ኣለና ስማዕ ዝወደይ እዚ ዝብኢ ይበሃል ስሱዕ ፈራሕ ሓሳዊ ነዳኢ እዩ ኣብ ዝኾነ ቦታ እንተረኺቡካ ክላኸፈካ እዩ ንስኻ ግን ከይተገደስካ ሱቕ ኢልካ ሕለፍ ሓድሽ ምዕባለታት 4 ኪሎ ንሕና ኢትዮጵያውያን ኢና ተዓጺና ከዓ ይንነብርን ኢና ድሓር ከኣስ ንሕና እኮ ብዘይ ምኽንያት ኣይኮንናን ሓይሊ ባሕሪ ኣሰልጢና ንንስርን ችታን ቀዳማይ ደረጃ ምክትታል ዝብል መልእኽቲ ስደድሎም ዝኾነ ናይ ዜና ሸፈነ ኣይተሃብዎ ብዙሕ ኣይትገደሱሉ ብጣዕሚ ዝነኣድ ኣኼዴባ እዩ ነይሩ ጌታዬ ሕጂ ንኹለን ሜድያታት ንገርወንን ኣተባብዕወንን ኣድላይ ዝበሃል ሓገዝ ከዓ ግበሩለን ሕጂ ዓድሃሎ ጫው ኢላ ኣላ ሕጂ ሓዲኣ ኣላ ወዳን ጓላን ከፍልጣ እየ አልዕላ